بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين اس بندے نو اے نعت سن کے ضرور آئے وہ کم از کم ایک بار سبحان اللہ کہے صدق اللہ العظیم موزہ سامین السلام علیکم سب تو پہلا میں آئی دی انتظامیہ نو مبارکباد پیش کرنا جنہاں نے اس پاک محبوب دی پاک محفل سجائی جڑا خود پاک ہے تے سانو پاک کرن آیا فرق یہ ہے اسی پاک ہون والے او پاک کرن والے اگر اس گل دی سمجھ نہیں آئی تے میرا قصور نہیں گل ذرا وڈی سی پرائمری والا بندہ پھر میٹرک دی گل جلا اوکھی سمجھدا ہے میں بالخصوص مبارکباد پیش کرنا پیا میزبان محفل جناب حاجی مرتضیٰ صاحب اور انہوں نے مرشد سید انعام بہو صاحب شاہ صاحب میں گزارش ہی کرنی سی تھوڑے نال ایک چھوٹی جی پاویں تھوڑی دیر بہ جاؤ تو پاویں صدیاں بہ جاؤ لیکن ایک واری یہ پتہ لگے کہ سارے زہرات بابے واسطے آئے نے رسول واسطے آئے نے شور نہ ہوئے گل اپنی کی کرنی گل ساری حضور دی ہے تو حضور دی ہونی چاہی دی ہے حضور کی شادی آلی ہوئے بندہ جس حال اچ بھی ہوئے جس حال اچ بھی ہوئے گل حضور دی ہونی چاہی دی ہے تو جڑا جس حال اچ مصطفیٰ دی گل کرنا چاہتا ہے فی الحال اس حال اچ وہ بندہ درود پاک بھی شامل ہوئے جڑا اس حال اچ بیٹھا ذرا صلی اللہ علیہ وسلم آج دی محفل دا صدقہ اللہ رحمت والی بارش دے وے او بندہ ایک درود پاک محبت نہ پڑے صلی اللہ وسلم علیک یا حبیب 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 اللہ آغاز کرنے اپنی حاضری دا بندے جے چمن تے آ جان
ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਲੈਂਦੇ ਨੇ, ਰਾਖਵੇਂ ਜਾਨਵਰ ਨੂੰ ਚੁੰਮ ਲੈਂਦੇ ਨੇ, ਤੇ ਜੇ ਚੁੰਮਣ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਚੁੰਮਦੇ ਹੋ? ਇਤਰਾਜ਼ ਇਸ ਤੇ ਵੀ ਹੋ ਸਕਦਾ, ਮੈਂ ਆਗਾਜ਼ ਕਰਦਾ ਪਿਆ ਆਪਣੀ ਹਾਜ਼ਰੀ ਦਾ, ਇੱਥੇ ਗੱਲ ਮੁਕਾ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਬਣ ਖਾਸ ਹਜ਼ੂਰ ਦਾ ਬਣ ਕੇ ਤੇ ਐਵੇਂ ਬਣ ਨਹੀਂ ਝੱਲਿਆ ਆਵੇਂ, ਹਾਂ ਬਣ ਖਾਸ ਹਜ਼ੂਰ ਦਾ ਬਣ ਕੇ ਤੇ ਐਵੇਂ ਬਣ ਨਹੀਂ ਝੱਲਿਆ ਆਵੇਂ, ਮੰਗ ਰੋਜ਼ ਦੁਆ ਸ਼ਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਹੋਵੇ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਸ਼ਾਮੇ, ਮੰਗ ਰੋਜ਼ ਦੁਆ ਸ਼ਾਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਹੋਵੇ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਸ਼ਾਮੇ, ਰੱਖ ਹਾਕਿਮ ਆਪਣਿਆ ਹੋਂਟਾਂ ਤੇ ਉਸ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਕਲਾਮੇ, ਜੋ ਚੁੰਮਣ ਦੇ ਲਾਇਕ ਹੈ ਦੁਨੀਆ ਤੇ ਫਕਤ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ, ਜੋ ਚੁੰਮਣ ਦੇ ਲਾਇਕ ਹੈ ਦੁਨੀਆ ਤੇ ਉਹ ਫਕਤ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ, ਬਣ ਖਾਸ ਹਜ਼ੂਰ ਦਾ ਬਣ ਕੇ ਤੇ ਐਵੇਂ ਬਣ ਨਹੀਂ ਝੱਲਿਆ ਆਵੇਂ, ਐਵੇਂ ਬਣ ਨਹੀਂ ਝੱਲਿਆ ਆਵੇਂ, ਮੰਗ ਰੋਜ਼ ਦੁਆ ਸ਼ਾਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਹੋਵੇ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਸ਼ਾਮ, ਹਾਂ ਰੱਖ ਹਾਕਿਮ ਆਪਣਿਆ ਹੋਂਟਾਂ ਤੇ ਉਸ ਰੱਬ ਦਾ ਪਾਕ ਕਲਾਮੇ, ਜੋ ਚੁੰਮਣ ਦੇ ਲਾਇਕ ਹੈ ਦੁਨੀਆ ਤੇ ਉਹ ਫਕਤ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ, ਜੋ ਚੁੰਮਣ ਦੇ ਲਾਇਕ ਹੈ ਦੁਨੀਆ ਤੇ ਉਹ ਫਕਤ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ, ਜਿਹੜਾ ਮੰਨ ਗਿਆ ਗਵਾਈ ਦੇ ਵਿਆਹ ਚੋਂ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਵਾਕਿਆ ਗੱਲ ਠੀਕ ਹੈ। ਹਾਂ ਅਸਾਂ ਤਾਜ ਤੇ ਤਖਤ ਨੂੰ ਕੀ ਕਰਨਾ, ਸਾਡਾ ਤਾਜ ਤੇਰੀ ਨਾਲ, ਨਾ ਲੈਣ ਦਾ ਤਲਕ ਕਦਮੈਨ ਸ਼ਰੀਫ ਨਾਲ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ ਝੁਕਣਾ ਪੈਣਾ। ਤੈਨੂੰ ਬਰੀਕੀ ਗੱਲ ਹੈ, ਅਸਾਂ ਤਾਜ ਤੇ ਤਖਤ ਨੂੰ ਕੀ ਕਰਨਾ, ਸਾਡਾ ਤਾਜ ਤੇਰੀ ਨਾ ਲੈਣ, ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਐ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮਹਿਬੂਬਾ ਤੇਰੀਆਂ ਸੱਚ ਕਹਿਣਾ ਕਸਮ ਹੁਸੈਨ, ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ ਸੋਹਣਾ ਇੱਕ ਵੀ ਨਹੀਂ, ਸੱਚ ਕਹਿਣਾ ਕਸਮ ਹੁਸੈਨ, ਬਲਗਲ ਲੁਲਾ ਬਿਕਮਾਲ ਹੀ ਕਸ਼ਫਤ ਦੁਜਾ ਬਿਜਮਾਲ ਹੀ ਸੁਨਤ ਜਮੀ ਓ ਖਿਸਾਲ ਹੀ, ਮੁਕੱਦਰ ਵਾਲਾ ਬੋਲੇ ਸੱਲੂ ਅਲੈ, ਸ਼ੋਰ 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 ਸ਼ੋਰ, ਆਵਾਜ਼ ਨਹੀਂ, ਬੜੀ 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 ਬਾਦਲ ਲੱਗਾ। ਪਿੱਛੇ ਜੋ ਮਰਜ਼ੀ ਸੋਚਦੇ ਰਹਿਣਾ ਪਰ ਮੈਂ ਗੱਲ ਕਰ ਜਾਣੀ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਮਸਲਕ ਦਾ ਬੰਦਾ ਵੀ ਹੋਵੇ, ਸਜਦਾ ਉਹ ਰੱਬ ਨੂੰ ਹੀ ਕਰਦਾ ਹੈ। ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਸ਼ਿਰਕ ਹੁੰਦਾ ਜੇ ਰੱਬ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੀਏ। ਮੈਂ ਸਦਾ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਦੇ ਹੋਏ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ,
سجدہ زمین نال نک تے مٹھا رکھن دا نام تے سبحان ربی العلیٰ پڑھن دا نام. لیکن جس جدو بندہ رکوع وچ جاندا ہے رکوع سجدہ نہیں ہو سکتا تے سجدہ رکوع نہیں ہو سکتا. واہ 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 واہ. اے وہ بندے گل سمجھن گے جڑے واقعے سنن آئے. بندہ سجدہ کرتا ہے اللہ نوں تے اللہ تو بغیر کسے نوں سجدہ جائز ہی نہیں. تے ہر بندہ جاندا ہے کوئی ہاتھ چک دے رب گواہی دے دیو کہ رب نوں سجدہ زیب ہے تے سجدہ ہے ہی اللہ دا. لیکن جدو بندہ ایں گوڑیاں تے ہاتھ رکھ کے انج ہوندا ہے نا انہوں رکوع کہنا ہے اس کیفیت میں. بس میں کہنا یہ چاہنا کہ سجدہ رب نوں کر پر کم از کم ایتھے جاویں تے پتہ لگے کہ تو محمد دی تعظیم کر رہے ہیں. اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے. یہ تعظیمی مجرہ ہے. یہ اعلیٰ حضرت نے بھی کیا سی کعبہ تیرے مجرے کو جھکا. لفظ مجرہ کوئی عام جا لفظ نہیں. ایک انج واری متھے تے کنیز کر دے بادشاہ کے انج کر کے ان کہتے سی مجرہ بجا لانا. واہ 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 واہ. تو اے بریکٹ چاہو نا ذرا سیانے بندے بیٹھے ہو لہذا مصطفیٰ کے مجرا بجا لان دنا رکوع ہے. سبحان اللہ کوئی گھٹ نہیں. سبحان اللہ سبحان اللہ. چلو میں اتھے کھڑا ہوں. اللہ اکبر. بلغ اللولا بکمال ہی کشفت دجا بجمال ہی حسنت جمیع و خصال ہی. اول پیچھے بیٹھے نے صلو علی و آلہ. سب تھوڑی نظر شیئر کرنا ہے و آلہ دے حوالے نال. ایمان بڑا انمول ہوندے ایمان نو کھسن نہ دے. ایمان بڑا انمول ہوندے ایمان نو کھسن نہ دے. معصوم ضمیر دا پیرا دیوی کسے شمر تو کسن نہ دے. معصوم ضمیر دا پیرا دیوی کسے شمر تو کسن نہ دیوی. توجہ. حاکم دے دیپا مسیح دے کسے نجس نو کسن نہ دیوی. ہکو منت آخری ساوات حسنین نرسن نہ دے. ایک منت آخری ساوات حسنین نرسن نہ دے. صلو علی و آلہ.